ها وڙ وا هڻ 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 اڙي اٿو ڇا ڪري ها اهو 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 آ شاباش او ڇڪو ڇڪو وا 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 هي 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 ها ها وا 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 واھ جوان جا پٽ واھ ها ائين تون ڪمائي کارائيندين مون کي باقي هن ۾ ته آسرو ئي ڪونهي ڪو واھ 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 هڻ هڻ آ شاباش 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 هي شڪر شڪر ابو مارائي ڇڏيو يار ڪيڏي اميد هئي تو ۾ هيئن هڻيس نه پيو ابو ها وڙيو آ وڙيو لڳي ويو لڳي ويو لڳي ويو لڳي ويو هي هي واھ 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 آ آ آ آ شاباش اوي آ ڇڪو ڇڪو واھ واھ الائي ڪاڏي هو نڀاڳو صبح سان جو نڪري ويو آ ته لڀي ئي نٿو منهنجو وري ساهه هن ڪرمون کان سوا سري ئي نٿو بس هي جو نڪري ٿو خبر چار ڪونهي ته ڪهڙي پاسي ويو اڙي ڪاٿي آن نڀاڳا ڪاٿي آن ها ٽريڪٽر جي ٽرالي جي مٿو چڙهي ويٺو آ ڪرڪيٽ جي ميچ تي مطلب ته اڃا نٿو مڙي مون سان قسم کنيا اٿئي دادا ڪڏهن شرط نه رکندس مان توبه ڪئي پر سي هرل جي ٽنگ ڀڄي ته به نه مڙي اڄ توکي ڏسان اڄ توکي ڏسان ٿو. آ واھ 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 چوٿي واھ ڪمائي کارائيندو سائين ابا هي هي واھ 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 هڻ اڙي خدا جي ڪا مار پوي ڪيڏا ته مون سان قسم کڻي واعدا اقرار ڪئي دادا مان توبه ڪئي رمون ٻيهر زندگي ۾ اهو ڪم نه ڪندس مان اها شرط نه رکندس اها جوا نه کيڏندس اهو گناهه آ حرام آ بس اها توکان تبليغ وسري وئي آ وري اچي هتي شرطن تي ويٺو آ ڪرڪيٽ جي مٿو او ادا اڙي رمون رمون ٻڌو نه ٿي عادت عضوو ٿي ويا هاڻي ڀلي ڄنگهه ڪٽي ٻانهن ڪٽي عادت کان مجبور ماڻهو ڪڏهن مڙندو هاڻي شرط ته منهنجي عادت آ ڄائي ڄمي کان اها عادت پيل آ نه پر ڳالهه ته ٻڌ ري چپ ته ڪري ڇا ها آ آ اوهو ري ماري ڇڏيئي. اڙي کلا نه ته ٻيو ڇا ڪيان نڀاڳا اهو ئي حشر ٿيندو آهي شرطن وارن جو هڪڙي ڏينهن کٽيندا آهن ڏهه ڏينهن هارائيندا آهن جنهن ڏينهن کٽيندا آهن خوش ٿي گهر ويندا زال کي چوندا ته اڄ ڏٺئي ڪيترو انعام اسان کٽيو آهي ڪيترو پئسو کٽيو آهي پر وري جڏهن ڏهه ڏينهن هارائيندا نه ابا ڪين ته نڀاڳن پنهنجي زالن کي طلاق ڏئي ڇڏي. اڙي نڀاڳا هڪڙا ته پنهنجي زالون گروي رکندا آهن ته به نٿو مڙي ڪرڻ به نٿو مڙي. اڇي ڏاڍ ڪجهه سڌر ڪجهه سڌر. اڙي توکي ڪهڙي خبر ڪهڙي خبر هيء جوا ڪهڙي آ خبر اٿي؟ ها. انٽرنيشنل جوا. اڇا. وڏا وڏا ماڻهو پوري دنيا جا ورلڊ جا جيڪي به آهن نه اها جوا ڪرڪيٽ تي ئي رکندا آهن. اڇا. ها ڇڪي تي به پنهنجو ڊالر بال مس به ڊالر آئوٽ به ڊالر بابا ڊالرن واري جوا آهي جيڪا اسان کيڏون ٿا نه. اڙي اهي ته ڊالر جنهن وٽ هجن نه ته تو وٽ ته پاڻي وارو ڪولر به ڪونهي نڀاڳا. بابا مان ڊالر هتي ڪاڏو تو وٽ آيا. مان ته هي پنهنجو پئسو هڻندم نه اهي ڊالر جي صورت ۾ مون کي ملدا تون چپ ته ڪر آ ڦوڙي لڳي ٿو ڏي يار ڏينهن جو منهنجو خراب آهي هڪ ڏک ڀولا کي من وڃ ته تون اڳي ئي ڏس. اڇا معنيٰ تنهنجو مطلب آهي ته منهنجي اچڻ کان پوء تنهنجو ڏينهن خراب ٿيو ڇوڙي مان نڀاڳو آهيان پاڻ کي نٿو ڏسين ٽيئڙ ڪي غلط ڪم ڪندو ٿو وتين. اڳي ۾ تون نه هئين ته ايمان سان ڇڪا پي لڳن پيا جو هاڻي هوڏي ڏس ٻيو بال آ ويچاري مس ڪيو. هاڻي کڏ ۾ هڻيس ٻي ڳالهه ٻڌ بابا جي خبر ٿي اڄ قومي عيد آ قومي عيد نڀاڳا اڄوڪي ڏينهن تي هتي توکي هجڻ کپي هل ته سنگت ساٿ سان ملون، ڪنهن سان ڀاڪر، ڪنهن سان ڇا، تون هت ويٺو آهين شرطن تي. قومي عيد آ اڄ. عيد؟ نه اڃا رمضان جو مهينو آيو آ، نه وري جيڪو آ ٻڪرا عيد وري اضحيء جي آ، اها وري ٽين عيد ڪهڙي آ؟ رمضان جي عيد کڻي نه هجي، پر ٻڪرا عيد سمجهي تون هل نه، تون به ته هڪڙي قسم جو ٻڪر آ نه. ٻڪر ڪاٿي؟ بابا نه رمضان جي عيد آ، نه ٻڪرا عيد آ، هي قومي عيد آ، سنڌين جي قومي عيد، ايڪتا جو ڏهاڙو. ايڪتا اهو وري ايڪتا ڇا آهي؟ رواگا ايڪتا جو مطلب اهو آهي ته اسان جو هڪڙو ڏينهن مقرر ٿيل آهي جنهن تي اسان سڀ سنڌي گڏ ٿي اجرڪ ٽوپيون پائي ۽ پنهنجي تجديد ڪندا آهيون واعدي جي ته اسان سڀ سنڌي ڀائر آهيون ۽ هڪ ٻئي سان گڏجي هلنداسين، خوشيون ڪندا آهيون، جهمرون هڻندا آهيون، ملندا آهيون هڪ ٻئي سان. هن چيو ته. ايڪتا ايڪتا معنيٰ ٻڌي ني. ها. ها پوء ٻڌي اسان سنڌين ۾ آهي ڪاٿي. هتي هڪڙو سنڌي اتي ڪٽبو ئي نه هن کي چون ته يار هو ڏس سنڌي ڪٽجئي ٿو. هو چئي ٿو ڇڏيس اهو شيخ آ فلاڻو آ ابڙو آ بابا هو هڪڙو آهي سومرو آهي لاشاري آ اسان جو ڪهڙو ڪم اها ٻڌي آ. او ابا چند ماڻهن جي ڪري اهو اسان پنهنجو ڪم ته نٿا ڇڏي سگهون نه سڄي قوم ته متحد آ نه سڀن ۾ ته اتفاق آ نه ٺيڪ آ ٻه چار ماڻهو اهڙا آهن کڻي اهي اهڙي قسم جون حرڪتون ڪندا آهن پر سڀ ته ائين ناهن نه ڪرمون سمجهه وارا ماڻهو به آهن سڄاڻ ماڻهو به آهن قومي غيرت وارا ماڻهو به آهن قوم کي همت ڏيارڻ وارا به آهن اڙي گڏ ڪرڻ وارا به آهن نڀاڳا تون انهن جي لسٽ ۾ شامل ڇو نٿو ٿئين؟ مان سمجهان ٿو اها جيڪا قوم کي گڏ ڪري روڊن رستن تي ويٺا ٽوپيون اجرڪ پائي نچنداسين هي ڏسو اسان سڀ سنڌي هڪ آهيون ۽ باقي جيڪو آهي نه ڪي سنڌي سان ڪوئي ناجائزي ٿيندي ڪوئي آواز نه اٿندو ڪوئي جيڪو جيڪو آهي احتجاج نه ڪندو ته اسان جي هن سنڌي ڀاء سان هيترو ظلم ڇو ٿيو اها ٻڌي آهي اڙي ٻڌي ته اها آهي ته سنڌي سنڌيء سان هڪ ٿيو. هيئن ٻڌي هوندي طاقت ٿي ويندي. اسان هي ته نچڻ گانا هي روڊ ته پوء اسان جي ٻڌي آ ته اها ٻڌي ناهي ابا ان کان ته مان نه ملهائيندم اها. اڙي تنهنجي ڳالهين ۾ کڻي ٿورو وزن آهي پر سوچ کي تبديل ڪرڻو پوندو. جيڪڏهن تو پارا هر جيڪي به نڀاڳا آهن ائين ڪرڪيٽ تي جوا رکي ۽ اهڙن سهڻن ڏينهن تي ويهي جوائون کيڏندا ۽ غلط ڪمن ۾ ملوث هوندا ته پوء آخر اسان ۾ ٻڌي ڪيئن پيدا ٿيندي؟ هل ته هل هلي سنگت ساٿ کي انهن جو شعور بيدار ڪيون، انهن کي سمجهايون، جيڪي گهر ويٺا آهن انهن کي گهرئون ڪڍون، انهن کي وٺي هلون ته اڙي هلو اڄ قومي ڏينهن آ ۽ انهن کي اهي جيڪي ليڪچر آهن 50 سئو ماڻهو جي اتي ڏيندين نه انهن مان پنج ضرور سڌرندا. پنج ضرور سڌرندا باقي سڀ نڀاڳا ائين ويهي هڪڙي جاء تي جيڪڏهن توهان ائين ئي ليڪچر ڏيڻ شروع ڪندؤ ته ماڻهو ويتر اڃا وڇوٽيون پيدا ٿينديون تون سمجهين ڇو ٿو يار. ها يار ڳالهه ڀلي ڪئي اهو ڳالهائڻ منهنجو اتي مائيڪ تي ڳالهائيندومان ٻڌي ڪيو پاڻ ۾ هڪ ٿيو پنهنجون رنجشون پنهنجون ڪاوڙيون پنهنجا ننڍا ننڍيون ڳالهيون سڀ درگذر ڪري هڪ ٿيو ۽ سنڌي ڀائر هڪ ٿي نعرو هڻندا نه سڀ اسان سنڌي هڪ آهيون ته ڪوئي اسان سنڌين جو نالو نه کڻندو. هاڻي سمجهه نه ڳالهه کي ڏس اها هوندي ٿي ڳالهه هاڻي ٿي وڃي نعرائي سنڌ جيئي سنڌ جاڳيا جاڳيا سنڌي جاڳيا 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 سنڌي جاڳيا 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 سنڌي جاڳيا هل ته هاڻي اتي به نعرا هڻو بس هيڏي ڪانه هيڏي گرائونڊ آ ڏڀاڳا هيڏي اتي به هيڏي هل هليا هل جاڳيا جاڳيا سنڌي جاڳيا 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 سنڌي جاڳيا.